اندر مون کي شعر ياد اچي ٿو ڪنهن شاعر جو ته سيني تي سمهندو هئين، پيارو آن چوندو هئين، روئي به پوندو هئين، هل اهي ڏينهن هيا. سيني تي سمهندو هئين، پيارو آن چوندو هئين، روئي به پوندو هئين، هل اهي ڏينهن هيا. مان رسان پرچائين، دير ئي نه لائين، ڀاڪر کڻي پائين، ڪيئن هي وڇوڙا ٿيا، هل اهي ڏينهن هيا. ۽ پهريان مٽيء جا گهر ٺاهي، تون وڃي اهي ڊاهي، مان چوان اهو ڇاهي، روئي تو آ هٿڙا ٻڌا، هل اهي ڏينهن هيا. سائين هاڻي ان ۾ اسان جو ڪهڙو ڏوهه آهي؟ اسان ڇا چئون انهن کي؟ خدا جو قسم اسان جو ڪو هٿ نه هو ان ۾. جيڪو مٽيء جا گهر توهان جو ڊاهي ويو جيڪو، اهو ضرور انڪروچمينٽ سيل جو ماڻهو هوندو. ته معزز خواتين و حضرات، ارشاد جاگيراڻي تمام خوبصورت هڪڙو سنڌ جو ڪلام ٻڌايو، ته هاڻي ارشاد جاگيراڻي صاحب ڪهڙو ڪلام ٻڌائيندا؟